عزو سلامتنا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كمي تصنحو نزوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بول حبريتاتات نابيتو مسسعانو اقدمو ملغتوي دما نوتيفيكيشن نخبطحكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سابسكرايب بمقبار نايدول ملكت متواغي ترسعوم ماداغاسكار بمناسي زتمرح حزباو عمص بريزيدنت كاب سلطانو كورد مغبارو سعيبو تمساسالي اغاطاميتات اب كالوت هاغرات افريكا كدغم يخلي زبل سغاتم كمز تفطره CNN انترناشنال ابزو صوصب غليصوم ابتا هاغور ناتا غدد مسمص زيمرغغع تاساسيرو منسي ولدون مسرتاو لوطي زقربو حتوم كاب اوان ابوان انحيا لمصيلوم افريكا اب عالم زلعله ناي منسي قطر زلوا اهغور مخانا ززخخره صبصاب CNN ازل ناي سنه حزبي حقي ناي مناسيات ناي بوليتيكان محبراو صلوان فطرت مخان بزلعله خنتات كم زعبيو غليطوم اب استفلالي هاغرات افريكا زلو مناسيات زلعلوم حطوتات تمساسلتيوم سنت سراح قعزينان سنت سلامام محدارن مقدا بوليتيكاو تساتفون اتم قنديم كبل دما يغلصم لكع كم ماداغاسكار ابكالوت هاغرات مناسي ام محبراو ميديا بمتخخاب دمصوم الناس معون قريتوم انا غلصون يركبو زبل CNN ازناي تكنولوجيا اتقاقما قدم حجي تراي بزي فلت فتنه حبريتاتات نخزرغحون غوسغواسات نخكايدون بمغبار اتم انقسقاس نخعوت عبي حلافنتي واصا ليبل ازب مخانو ماداغاسكار زغاطمه نا افريكاوያን መንግስታት ናይ መጠንቀቕታ ደወል ምዃኑ ጸብጻብ CNN የመላኽትም ናይ መናእሰይ ሕቶ ሸለል መባል ዘስዕቦ ሓደጋ ኣብ ማዳጋስካር ዘጋጠመም ብቑል ዓርዩ ዝበለ እቲ ጸብጻብ ሕጅቲ ዓቢ ሕቶም ካልኦት ሃገራት አፍሪካ ካብ ማዳጋስካር ተማሂረን ናይ መናእሰያት ሕቶም زملسالو اخل ممحاشات كغبرادو يخلا والاس تمساسال حزباو عمص كغطمني بزبلي حتتم نزب زرزرن تسفر دما ناي تقاومو مبغسن عالم لخاو كنتاتن ماداغاسكار زتلعل تقاومو اب تفلالي هاغرات كابز ترأيوم تمساسلتي منقسقاسات زمساسلو بزح نغرالوم منم والا كو حد هاغر زلعل تقاومو نغزا رسو زخونه مبغس مكنيات تهالوم بحبار زكافلوم بحريات تهالو يبل اتفلماي نتم انقسقاسات بقند زمرحوم كاب مفارق 19 كساب كتشان 11 زتولدو جنريشنيو ازولدو دما ابلع لمنغستو زلو قريتا بدفرت يقلص على يبل اتخالي دما محبراو ميديا نايت تقاومو قنم التحبابري مسارح خوينو يغلغلالو زبلو خوينو اما ماداغاسكار زتخايدون اب استفلالي هاغرات كم زغطمون ابنتي تقسم نيبال ابز حلف ورح مسكرم منغستي ابلع لي محبراو مرخبيتات بزنبرو اقدام بناي منغستي قعزينان بزتقدبنا ايكونومي عدلن زحرقو مناسيات بزلعلو حزباو عمص نايتا هاغر قدماي منستر كاب سلطان نخورد غيروم يميبل بتوسخون بانجلاديش اب كتشحن 24 بقندي بتمهارو زتمرحن نسمونات تقصلن ناي جينيريشن زيد تقاومو ننوح اوان نتا هاغر زمرحوم شيخ حسينام كاب سلطان اباري ريلوم كمون سريلانكا اب كتشحن 22 بمناسيات تمرح تقاومو ابتا هاغر زنبلم غزا سرعات كاب سلطان مبراري فلتيلوم ازما غطاميتات منسي ولدو تكنولوجي تطقيمو بوليتيكاو لوط نممصا كندي ناي صلوا زحدر حيل انا خوني مص كمزلو بغلص زري كوينوم ازما غطاميتات اب افريكان اسيان دبوب امريكان هاغرات بسفيح رايلو يلوم ازاب زخون لوان قدم زحالف سومن ابده بسيت ماداغاسكار بزعبا كونريل مايكل رانديا نيرينا انت تحتو زفلطو سب نمركاب اصغامي نير زبلو خوينو اوشت حيدات معلتات جن ابتا هاغر اتزحايل سب كوينو حج بريزيدنت بمخان قال محله فصيمل ليلوم رانديا نيرينا زحالف قدام زجمر خوينو حلفي نايتي ماداغاسكار زركب فولي احدو سراويت كابسات كوينوم مسراويت بمكينانا ماخر ختما تختما بمتاو مستمن نحوي حوان بريزيدنت كاب سلطان كورد زطلبا شحا سلفنياتات تصمبيريم ارينا راجولينا امود اتا كاب تختم هاديمو ابالات بايتوم كاب سلطانو كله دحر مدماطوم ود 50 عامت رانديا نيرينا اب قدمي تبادو زنبره بيت منغست بريزيدنت دويلوم كابسات سلطان يحز كمزلو نمعخناتينا عالم حبيريم اتي كاب سلطانو زتالي بريزيدنت لمون مرحي كم زخونه كو يغلص انتلوم بيت فردغن نرانديا نيرينا حدش مرحت هاجر مخانا اويجلوم رانديا نيرينا ب 1974 ابدو واوزبا اندروي ابتركب قشاتم صبو هيباتي كم زتولد دحر بايتو يغلصم دحيروا امحادري اندروي كوينوم كاكوتشن 16 كسا كوتشن 18 ابتعت نبر بريزيدنت هيري راجا اوناري اقل جيليوم
ራንዴርያን ኢሪና ኣብ ከተማ ቶሊያራ ሓላፊ ቦጠሎኒ ኣጋር ሰራዊት ብምዃኑን ክሳብ 2022 መሪሕ እዩ ናይቲ ኣብ 2009 ብዕልዋ መንግስቲ ስልጣን ዝሓዙን ኣብ 2013 ድማ ካብ ስልጣኑ ዝወረደን ድሕሪኡ ድሕሪ 6 ዓመት መረፃ ብምዕዋቱ ዝተመልሰን በዓል ሃፍቲ ራጆሊና ነቓፊ ድማ እዩ ነይሩ ራንዴርያን ኢሪና ኣብ ዝሓለፈ ሰሉስ ንማዳጋስካር ክቋፃፀር ምዃኑ ቅድሚ ምግላፁ ተራ ኣገልጋሊ ህዝቢ ምዃኑ ገሊፁ ነይሩ እቲ ኮነሬል ጽኑዕ ክርስቲያን ምዃኑ እውን ይፍለጥ ማላጋሲያውያን ጋዜጠኛታት ሪቮላና ራዛፊሰን መቕሉል ግን ከዓ ተሪር ትኽ ዝበለን ሃገራውን ክብሉ ይገልጽዎም እቲ ወተሃደራዊ ሓይሊ ድማ ቅድሚ መረፃ ምክያዱ ኣብ ጎድኒ ሲቪላዊ መንግስቲ ኮይኑ ክሳብ 2 ዓመት ክመርሕ ምዃኑ ተገሊጹሎም ምስ ዝሓለፈ ኩነታት ክንባተ ቃልኣቲና ኣለና ዝበለ ንሱ ነቲ ሱር ጠንቂ ተቃውሞታት ጀንዜድ ብሰንኪ ቀጻሊ ሕፅረት ሓይሊ ኤሌክትሪክን ማይን ዘሎ ቁጥዕ ንምግጣም ቃልኣት ኢሎም بخالي زينا دحر سممع سلام بريتوريا حوحات اب كلتا كمز تجمعن اتحيال قوام زلو كنف حوحاتم مس منغستي ኤርትራ حدش ركبات مسريتو አለው كبل هورر ريفيوز ተባሃለ ትካል ኣብ ዘውጾት ንታነ ገሊጹም እዚ حدش ركب ብናይ ደጋ ሓይልታት ዝተቀነበረ ይዝበለ ኮይኑ ነቱ ዞባ ናብ ዜና ምርገጋዕ ሓደጋ ዘእቲሉም ሆርን ሪቪው ብምቕጻል ኩናት ትግራይ ምስተወደአ ኣብ ውሽጢ ሕወሓት ዝለዓለ ናይ ሓሳብ ፍልሊ ኣጋጢሙ ነይሩ ይብል ብነበር ግዚያዊ መምሕዳር እታ ክልል ኣቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ዝነበረ كم بعد ليتنا جنرال أركان قبل تنساي زعمسلو أمر راحتات تحقفهم أزوج جلا مسمنجست فيدرال مسرح مريض إيبل أتوقيتها شورة داون أمود أتاكاب جزء من محدار حلف نتوم وريدهم نقدم منسر أبي حمد أما خارقينهم مشامم نززر يقبلوني قلتهم هورن ريفيو بمقتصال بانصار دما أبتو دبزل على سلطان بأني ويزورو فتلور قبرز قابير منجورينو زمرحو أكم في حوحاتم مسمنجست فيدرال زلو ركب زقاوم يدحر مبالم أزوج جلا أبز حج ساعات مسمنجست إرترا بوليتيكاون إيكونوميان متحببار فطيرا له كبل يقلصم هورن ريفيو أبصبصابو بمقتصال إذا حدش ركب حوحاتن منجست إرتران بقدو أب تግራይ ዝርከቡ ከም ወርቅ ዝኣመሰሉ ተፈጥራዊ ሃብታትን በወገን ኤርትራ ብዙሕ ሕጋዊ መንገዲ ብምሻጥ ናይ ገንዘብ ምንጭታቱም ንምሕያል ዝዓለመ ይብል ሆርን ሪቪው ኣብ ገለጹ እዛ ሃንደበት ዝተፈጥረ ኣይኮነን ዝበለ ኮይኑ ግብፅን ናይ ኤውሮጳ መሻርክታን ናይ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ መምሕዳር ንምድኻም ብምትሕብባር ርክባት ሕወሓትን መንግስቲ ኤርትራን ደጊሙ ንኽሕይል ብምግባር ዝተቐናበረ ብዝብል እቲ ጸብጻብ ይኸስስ ብምቕጻሉን እዚ ሓድሽ ዝበሎ ምትእስሳር ካብ ትግራይ ናብ ክልል ኣምሓራ ንምስግጋር ይስራሓሎ ብዝብልውን ይውስቕ ነዚውን ከም በዓል ዳዊት ሃይለ ጊዮርጊስን አንዳርጋቸው ጽጌን ዝኣመሰሉ ዝጸንሑ ፖለቲከኛታት ተጠቒሙ ዝተገማመዐ ናይ ፋኖ ምንቅስቃሳት ንምትሕብባር ይፍትን ኣሎ ድማ ይብል ናይዚ ውጥን ናይ ሙዳት ዓላማ ናብ ሸዋ ብምብጻሕ ኣብ ልዕሊ ኣዲስ ኣበባ ጽልዋ ብምሕዳር ዓለም ለኻዊ ኢዳታውነት ምዕዳሚ ብዝብልውን ሆርን ሪቪው ይገልጽ ጸብጻብ ሆርን ሪቪው ኣብ ሰሜናዊ ኢትዮጵያ ዘሎ ሽግር ካብ ውሽጢ ሃገር ሓሊፉ ናይቲ ዞባ ሓይልታት ኢዳታውነት ብዝበሃልን ዶብዝስ ሃገርን ሽርሕታት ዝተሓላለኸ ናይ ግጭት ዓውዲ ፈጢሩ ይርከብ ክብል ድማ ይገልጽ ነዞም ጉዳያት ኣመልኪቱ ድማ ሚኒስትር ዜና ኤርትራ ዋናውን ኣገዳስን መልእኽቲ ኣሕሊፉሎም ንዓቕሊ ጽበት ዘርባዕባዕን ጉጅለ ፕሮስፐርቲ ሓደ ጸለመን ኤርትራ ተግባሮም ዝሕዝንን ሕልና ዘይብሉን ክንሱ ብዙሕ መዳይ ዘገርም ኣይኮነን ክብል ገሊጽወሎም ብዛዕባ እዚ ጉዳይ ሚኒስትሪ ኤርትራ መልሲ ዝሃበ ኮይኑ ኣብቲ ልኡኽ ምብጻሕ ናብ ባሕሪ ዝብል ምድንጋር ፓቶምኪናት ፒፕን ስውራት ተንተንቲ ሆርን ሪቪውን ካልኦትን ኣብዘን መዓልታት እዚኣተን ኤርትራ ንናጽነታ ዘካየደቶ ቃልስን ናይ ኤርትራውያን ጅግንነትን ንምንጻል ከቢድ ሓቅታት ኣብ ምዝምባል ይርከቡ ይብል እቲ ሓድሽ ንዕሽነት ዝተመልኦን መግለጺ ብናይ ወፃኢ ሃገራት ዝተላዕለን ዝምወልን ክብልውን ገሊጽወሎም እዛ ኣብ ዝኾነሉ እዋን ኤርትራ ዝተሰልሑ ናይ ጂኦፖለቲካዊ ረብሓታት ንምርካብ ብምሕሳብ ናይ ሃገራት ሉዓላውነትን ግዝኣታዊ ሓድነትን ዝጥሕሱ ሓደገኛ ፈተናታት ብጽኑዕ ከም እትቃወም ኣፍሊጣላ እዚ መግለጺ ዝተወሃበ ድማ ኣምባሳደር ኤርትራ ውድብ ሕብራት መንግስታት ኣብ ኡጋንዳ ካምፓላ ኣብ ዝተኻየደ ዋዕላ ሚኒስትራት ኤንኤም ኣብ ዘስምዖ መደረ እዩ ምንም ዋላካ ኣምባሳደር ሶፊያ ኣብ መደረ ናይ ኢትዮጵያ ስም ተዘይልዓላ ናይ ቃላታት ተቐመንን ናይቲ መግለጺ ትሕዝቶን ኣብ እዋናዊ ኣጀንዳ ቀይሕ ባሕርን ወጥሪ ቀርኒ ኣፍሪካን ብቐጥታ ናብ ናይ ኢትዮጵያ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ዘነጻጸረ ከም ዝኾነ ተንተንቲ ፖለቲካ እናገለጹ ይርከበሎም ኣምባሳደር ሶፊያ ኣብ መግለጺአን
ኤርትራ እዞም መሰረታዊ መምርሒታት ዝጥሕሱ ዝኾነ ይኹን ሓደገኛ ፈተነታት ብጽኑዕ ትቃወም እቲ ምኽንያት እዞም ፈተነታት ቅድሚ ሕጂ ተራእዩ ናብ ዘይፈልጥ ዘባውን ዓለም ለኻውን ዘይምርግጋዕ ከስዕቡ እዮም ኢለን ኣለዋ እዚ ናይ ኤርትራ ቅዋም ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ስምምዕ ወደብ ምፍርራማ ሲዒቡ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ምስ ዝተፈጥሮ ውጥሪ ብቐጥታ ዝተኣሳሰር ምዃኑ ድማ ይግመት ኤርትራ ቅድሚ ሕጂ ናይ ሶማል ግዛኣታዊ ሓድነት ከም እትድግፍ ክትገለጽ ምጽናሓ እውን ይዝከር ኣምባሳደር ሶፊያ ወሲኸን እውን ኤርትራ ዓበይቲ ኩና ንኣሽቱ ናይ ኩለን ሃገራት ላዕላውነት መሰለን ነፃነትን ግዛኣታዊ ሓድነትን ናይ ውሳነ መሃብ ስልጣነንን ንኽኽበር ብዕቱብ ከም እትሰርሕ ገሊፀን ኣለዋ እዚ መግለፂ ኤርትራ ኢትዮጵያ ንዘበገሰቶ ክቱር ድሌት ኣፍ ደገ ባሕራ መልኪቱ ዘለዋ ሓያል ተቃውሞ ኣብ ዓለም ለኻዊ መድረኽ ብዕሊ ዝገለጸትሉ ኣጋጣሚ ብዝብል እውን ርእይቶ ወሃብቲ እናገለጹ ይርከቡ እምባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናዮም ሓበሬታታት ዝመስሉ ነይሮም ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም